اویس کدے گیا؟ اویس نا ابو یا۔ پی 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 پی۔ موٹر سائیکل تک نہیں لنگھ گئے۔ اچھا، ہن بیا کوئی کہہ نہیں پتا ہوندا، کوئی چاچا، کوئی ہوندا بھرا، کوئی گھر کہہ نہیں پتا ہوندا۔ اچھا، تساں اویس نو سمجھاؤ بھائی، لڑائی جھگڑا ختم۔ یہ کی آہدا ہے؟ وہ آہدا ہے بھائی میں اپنا کام کرنا پیاں۔ نہ چھیڑو، مٹھو، نہ چھیڑو، نہ چھیڑو۔ او میرے کو لگدا ہے وہ آہدا ہے بھائی میں کام کرنا کھڑا، میں کو نہ چھیڑو، او موٹر سائیکل تے کدے گیا وا ہے۔ او موٹر سائیکل کس ٹائم آسن، کوئی اتھا پتا؟ بابو۔ او فون نہیں نہ چاہندا ساڈا۔ فون نہیں چاہندا، چاچا اویس کو فون کرنے، فون نہیں چاہندا۔ تساں فون کرو چا۔ تہاڈے کول فون ہے نا؟ فون ہے نا، اے کیا ہے؟ اچھا، فون کیا نہیں؟ ساڈا فون چاہندا نہیں ہو، اساں کو فون کرنے۔